السلام علیکم دوستو، میں محمد آصف تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل۔ تے دوستو، امید کرینداں تساں سارے بھرا خیریت نال ہوسو، میں وی اللہ دے فضل و کرم نال خیریت نال ہاں۔ تے دوستو، اڄ دا بہترین ولاگ کریندے پئے شروع۔ اڄ جیڑھا اتھاں میں لیبر اچ آیا وداں تے لیبر آلے نال تہاکوں ملوینے، انہیں نال مہنگائی دے بارے گپ شپ لینے تے انہیں کولوں انٹرویو گھندے ہیں کیا ݙیہاڑی کمانن۔ تاں پچھوں ݙیہدے پئے ہوسو لیبر آلے کھڑن تھئے تے انہیں کولوں انہیں سوال پچھدے ہیں ولا مہنگائی دے بارے۔ 15 بندے کھاوݨ والے ہن، اے زمینداراں دا کھا ڳئے، غریبیں کوں کیویں ݙیندے؟ ݙیکھو تاں سہی، اے کیڑھا حساب دا ملدا پئے؟ ݙیکھو، اے ݙیکھو بھائی جان، کالی پٹکی والا ہفتہ تھی ڳیا روٹی کھان سکھا دی۔ اݙو ذرا اندر، اے بھائی جان ݙاڑھی والا کھڑے تھی آئیندے، 15 ٻال ہن، روزی کر کر ذلیل ہے۔ منہ دھوݨ the time نہیں لڳدا، بھرا تھوڑا جئیں ݙے ݙے کے لالا جان۔ بھائی جان، میں غریب پورے کو فجروں کی روٹی کھانی بھی کھادی، ڈھڈ تے رومالا ٻدھی کھاواں۔ اے ہݨ آیا پئے پا توشے دا، 15 بندے کھاوݨ والے۔ تساں دے اݙو کھڑے، اے گڈے مڈے سارے کے سامݨے کیوں؟ اے بھائی جان ݙیکھو، اے شالا یتیم ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک، تساں سݨاؤ۔ دوستو، ݙیہدے پئے اے جوان پوری ݙیہاڑ لیبر اچ کم کریندے تے ٻہوں ہی غریب ہے پیا۔ بھائی جان، تہاݙا ناں کیا ہے؟ کیمرے تے ݙکھائے۔ میݙا ناں منصور ہے، ٻہوں غریب بندہ ہاں میں۔ میݙے نال پات کوئی نہیں چھلویندا، یکے کنوں پچھوں ودا۔ اے سارے کولوں پچھوں ودے تے ایندے نال پات کوئی نہیں چھلویندا، اے ہے ہی غریب۔ تاں مہنگائی دے بارے توں کیا آکھݨا چاہندے؟ میں ٹھیک کیا آکھاں؟ میں غریب ہاں، نہ ساݙی زمین ہے، نہ کچھ۔ لوکاں دے پاسوں گھاہ کپینے، مندے نال کڈھنے۔ اے جیڑھا مہنگائی ہے پئی، مہنگائی تاں ہݨ عمران خان کیتی کھڑا، کیا کروں، مجبور ہیں۔ تے اے گھیو جیڑھا مہانگا تھی ڳئے، ہݨ ݙیہاڑی چوکھی بݨسی۔ گھیو the rate ہے 500 روپے کلو۔ تے ݙیہاڑی چوکھی بݨدی ہے؟ ݙیہاڑی پاندی پئی ہے 500۔ تے اے گھیو گھنوں یا چینی گھنوں، پتی گھنوں، صابݨ گھنوں، سرف گھنوں، کتھے ونڄوں؟ دوستو، ݙیہاڑی کر کے ویندے، 500 ݙیہاڑی کماندے، 500 روپے دا گھیو کلو گھندے۔ تے او آہدا پئے بھئی اساں گھیو گھنوں، پتی گھنوں، کیا گھنوں؟ مہنگائی دے بارے او آہدا پئے۔ تاں عمران خان کوں ہݨ کیا پیغام ݙیوݨا چاہندے؟ عمران خان کوں آہداں بھئی کجھ غریباں دا تعاون کر، توں تاں مہنگائی کراݨا پیا، اساں کہ عمران خان چنڳا تے لوکاں کنے بار تھی ڳیا۔